الرحمن الرحيم. اللهم كن لوليك حجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد، صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد. بسم اللہ۔ بادشاہاں تے صلوات بلند آواز نال۔ بسم اللہ۔ ہاں سائیں، ہاں بجا لے سائیں۔ ہک صلوات تاں اچی پڑھو چا محمد و آل محمد۔ عرض کرو سارا مجمع صلوات اچی آواز نال۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات الحمد لله رب العالمين. والعاقبة للمتقين وجنة للمؤمنين۔ صلوات پڑھو اچی آواز نال۔ الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين۔ صلوات۔ سید ثقلین شمس المشرقين والمغربين جد الحسن والحسين۔ تھک پئی اݨ ݙٹھیاں منزلاں دی۔ تھک پئی اݨ ݙٹھیاں منزلاں دی۔ توحید طبع شہزادی، او تھئی داخل اپݨی مقتل وچوں سݨ کے اذان عشاء۔ تھئی داخل اپݨی مقتل وچوں سݨ کے اذان عشاء۔ تے جݙاں کل پوشاک گلابی تھی ڳئی، او آکھے نپ کے سانگ، ہݨ اکھیاں کھول خطابت سݨ بازار اچ آندی۔ میں لکھ پنج دفعہ آکھاں، اتنا وقت نہیں۔ حاضری جو اللہ میرے بھائیاں دی پھڑی وچھائی قبول کرے، مالک انہاں کوں ٻہوں ݙیوے۔ بس دعا ہو ڳئی۔ میرے بعد مظلوم دے عزت والے ذاکر ٻیٹھے۔ ڳل سݨو، بندے نہیں تھکدے حسین کوں روندے۔ مصائب دے حوالے نال میرا واسطہ ہے۔ ہک ڳل کرݨا چاہنا۔ روہتک آلیاں، کچھی آلیاں، میرے وطنیاں، جتنے ٻیٹھے ہو۔ ترائے تݙے وچھن حسین دی موت دے مدینے۔ بس۔ کتنے؟ عبرت دے کٹھے حسین دی موت دے ترائے تݙے وچھن مدینے۔ کتھاں؟ رسول دی حویلی اچ۔ بندے روندے ہی رہندن، بندے نہیں وی روندے رہندے۔ بندیاں دا وقت ضائع نہیں کرݨا چاہیدا۔ ڈھیر بندے ٻیٹھن پڑھݨ والے، میرے نالوں عزت والے بندے ٻیٹھن۔ رسول دی حویلی۔ سید زادہ ہک حویلی دے ٻاہر وچھے، دو حویلی دے اندر۔ جیڑھے حویلی دے اندروں دو وچھن، ہک چھاں تے، ہک دھپ۔ لکھ دفعہ آکھاں، میں نوکر ہاں۔ ہک چھاں تے، ہک۔ جیڑھا چھاں تے وچھے، اتھاں حسین دیاں بھیݨاں ٻہہ کے روندیاں۔ جیڑھا دھپ تے وچھے، اتھاں اصغر دی اماں ٻہہ کے۔ ݙینہہ چڑھیا نا، ݙوپہراں تے آویا، سجاد ٻاہر آلا تݙا چھوڑ کے سدھا اتھاں آویا جتھاں پھپھیاں ٻیٹھیاں۔ کنڈا پکڑ کے آکھیا، اماں، بھرا کوں بعد اچ روویں، آؤ میݙا وسیلہ بݨو، میݙے نال میلہ بݨ کے ٹرو۔ بھاویں جو میں امام ہاں، میرے حکم دی جا نہیں، میری منت دی جا ہے۔ آؤ میں ماء دی منت کرینداں تے تساں ترئیے پھپھیاں میݙے چوگردوں ٹرو۔ علی دیاں دھیاں سجاد دے چوگردوں ٹرن ہا۔ میݙے وطن آلیاں، جتنے ٻیٹھے ہو، اللہ دھیاں دے پردے محفوظ رکھے۔ سر چاؤ تے میݙو ݙیکھو، سجاد آویا اتھاں جتھاں ماء ٻیٹھی ہوندی ہے۔ ایویں دو زانو تھی کے مصلے دے نال ٻاہویا تے ماء ٻچڑے دی ݙاڑھی چم کے آکھیا، سجاد، گرمی ودھ ڳئی ہے، دھپ چھوڑ توں چھاں تے ونڄ۔ آکھیا، اماں، اڄ دا لحظہ میکوں سجاد نہ سمجھ، امام نہ سمجھ، اڄ دا لحظہ میکوں اصغر سمجھ کے میݙی منت چا من۔ پتر دا منہ چم کے آکھیا، میݙا اصغر ہی توں، میݙا اکبر ہی توں، میݙا سجاد ہی توں۔ ٻچڑا، اڄ ہکیاں ڳلاں کیوں کریندیں؟ ماء تے حکم کر۔ آکھیا، اماں، تیری منت کرینداں، دھپ چھوڑ تے چھاں تے۔ منہ چم کے آکھیا، سجاد، تیرا حکم ہی بجا ہے۔ اوں بادشاہ دی لاش ترائے ݙیہاڑے دھپ تے ݙٹھی۔ وعدہ کر کے ٹری ہم، جتنے تک جیساں، نہ چھاں تے ٻہساں، نہ ٹھڈا پاݨی پیساں۔ میں تیرا وقت ضائع نہیں کرݨا، میݙو ݙیکھ۔ اے کجھ تاں ہوندا نا اندروں۔ حویلی دے ٻاہروں کے ہوندا؟ تݙا وچھدا سید زادہ، جتھاں بھا ٻلدی ہے، جھا اوہا ڄلدی۔ او تݙے تے ٻہندے ہن پیو پتر۔ جیلے نکی دیگر تھیوے ہا نا، لٹ اچ ولی ہوئی چادر سنبھال کے بتول دی دھی سر تے رکھیا۔ اپݨی سرائیکی دے علاقے دا ہک لفظ آہدا پیاں، دروازے دے اندروں آ کے ایویں تاک دے ویلک اچوں ݙیکھ کے آکھیا، میݙا رت روندا، کوئی اکبر کوں رووݨ آلا ہی آئی؟ ٹھڈا ساہ بھر کے آکھیا، اکبر کوں رووݨ آلے آویں نا تاں وطن کیوں چھڑاویں نا؟ اے نوتک ہے، کچھی ہے، میݙا وطن ہے، میں ڄمیا پلیا اتھاں ہی ہاں، نمک اتھاؤں دی کھادی ہے۔ میں تیرے مزاج ہی ڄاݨداں، جیڑھے بندے رو پئے ہو تہاݙی مہربانی، جیڑھے نوے رنے۔ انہاں واسطے ہک لفظ آکھݨا چاہنداں۔ میں چائے حسین دے سوہݨے پتر اکبر دا ناں۔ کئی بندے رو پئن، کنہاں چپ چا کیتے۔ میرے بعد مظلوم دے وݙے سارے ذاکر ٻیٹھن، کئی میرے توں جونیئر، کئی سینئر، بھائی جعفر ہوݨاں ٻیٹھن۔ اے اوندا میں ناں چائے حسین دے سوہݨے پتر دا۔ زمانہ ہی اولاد کوں پیار کریندے۔ علماں دے درمیان کھڑاں، علماء نے کتب وچ فیصلہ کر کے لکھے، بندے پتراں نال پیار کریندن، لیکن شبیر کوں کوئی وکھرا پیار آ۔ علماء نے فیصلہ کر کے کتب وچ لکھے، واجب پنج نمازاں ہن۔ قرآن گھن آ میݙے سر تے رکھ، میں اکھیں نال پڑھی کھڑاں۔ شبیر ہر نماز دے بعد مصلیٰ چھوڑ کے اکبر دا نو دفعہ منہ چمدا۔ تے منہ چم کے آہدا، لتھی تاں سوہݨی ای، کہیں بد نظرے دی نظر لڳدا۔ انج سیداں غریباں دا وقت پیا نبھدا ہئی وطن۔ ختم۔ جی سائیں، میں نوکر ہاں، اڳاں سݨ چا بابا، اتنا وقت نہیں۔ اساں آپ بانیاں تے ساݙی اپݨی مجلس ہے۔ انج وقت پیا نبھدا ہا۔ شام دے تخت تے ٻیٹھا کتے دا پتر۔ کرو، کرو توڑ تک لعنت، جتنے بندے ٻیٹھے ہو، کھڑے ہو، لعنت کرو۔ جیڑھا ہی شبیر دا دشمن ہووے، کتے دے پتر توں گھٹ نہیں ہوندا۔ ہک بندے توں پچھس، مدینہ محمد دا کیویں پیا وسدے؟ اوں بندے آکھیا، ٹھیک پیا وسدے۔ ایں ݙوجھا سوال کیتے، حسین دا پتر سجاد کیویں پیا وسدے؟ اوں بندے آکھیا، توں کیوں پچھدیں؟ کتے دا پتر آہدے، اڄاڑیا تاں میں ٻہوں ہئی۔ سݨدے ٻیٹھے ہو مجلس؟ اڄاڑیا تاں میں ٻہوں۔ اوں آکھیا، سجاد دا وسݨ تاں کے ݙساں۔ صبح دی نماز پڑھدے، ٻہاری چیندے، نانے دی قبر تے ݙیندے۔ قبر دے نال مصلیٰ وچھیندے۔ یزید، سجاد دا وسݨا پچھدیں تاں میݙو ݙیکھ، کائنات دے وݙے قاری دا وݙا پتر پڑھدا قرآن ہے، روندا رڄ۔ اتھوں ٹردے پھڑی وچھیندے۔ کوئی بابے کوں رووݨ والا آویس تاں روندے۔ چٹی ݙاڑھی والا سوہݨا روندا ٻیٹھے۔ اے تخت تے ٻہہ کے اپݨے آپ کوں آہدے، میݙی شاہی ہووے تے سید ہی وسن۔ او یار، کجھ نہ پھردے، لعنت تاں پھردے ہو۔ اے جے ویلے بندے چوکھے ہی رو پوندن، تھوڑے ہی رو پوندن، تھکیڑا ہوندے، فجر دے بندے ٻیٹھے ہن، لعنت تاں پھردے ہو حسین دے دشمن تے۔ میری شاہی اچ سید وسن۔ ہک بندے دا ناں ہے مسلم بن عقبہ، کوں سݙیس بھڄ کے کول۔ بادشاہ حکم، آکھیس جتنا خرچہ منگے، جتنیاں سواریاں آکھے، جتنے ہتھیار آکھے، جتنا قافلہ آکھے، میں ݙیواں۔ ایں آکھے کݙے ونڄݨے؟ آکھیس ونڄ سیداں دے گھر تے لوٹی پا۔ نو تک میں مزاج ڄاݨدا، میں تیݙے ݙر توں ترجمانی نہیں کیتی۔ بس ایہو کجھ سݨ چا، لوٹی۔ آہدا 10,000 بندے دی کمان سنبھال کے مدینہ 8 میل رہندا پیا۔ ہݨ اتھائیں لفظاں دی ونڈ میں کرݨی ہے تے رووݨا تیں۔ اے آہدے 8 میل مدینہ رہندا، میں اپݨی فوج کوں آرڈر ݙتے، اتھائیں ٻہو، کھاݨا کھاؤ، ساہی کڈھو۔ کلمہ جو رسول دا پڑھاسے تے گھر وی رسول دا لٹݨے۔ اے کمینہ آہدے چٹا ݙینہہ نہ ہووے، تھوڑا جیہاں تاں اندھارا ہووے، جیڑھلے ہاشمیاں دا گھر لٹوں۔ اے ٻہندے پیان، انہاں دے اندروں ہک سپاہی ودا جیڑھا سجاد دا غمخوار ہا۔ اوں اپݨے آپ کوں آکھیا، بندہ خدا ساری زندگی سیداں دی مخالف فوج اچ رہے۔ اڄ جنت گھنݨی ہے تاں ݙینہہ لتھے توں پہلے سجاد توں گھن۔ اوکوں اطلاع کر جنہاں دا ریہا کوئی۔ سپاہی آہدے میں ٹوپی نہ سنبھلیا، کمر تے ہتھ رکھ کے دوڑیا۔ آہدے چوتھے میل تے ڳیا، میں ݙٹھے کئی آلے جیڑھا ٻکریاں چریندا کھڑے، انج کر کے سوٹی دی ٹیک کیتی کھڑے، پٹکے دے پیچ کھل کے ڳل اچ ہن، اکھیں نہیں ساوݨ دے بدل ہن۔ ہنجوں اکھاں اچوں کردی ہن، ݙاڑھی اچوں ڈھاندی ہن، مٹی تے ویندی ہن۔ کہیں ویلے ٻݙ کے مٹی تے ٻہہ ویندے۔ کہیں کہیں ویلے آہدے، نہیں بھلدا تیݙا اوکھا لہݨا۔ واہ، واہ۔ کہیں ویلے آہدے، نہیں بھلدی او تیری بھیݨ دی لتھی ہوئی چادر۔ سپاہی آہدے، جݙے ویندا پیا مݙے نہ ڳیا۔ میں ہتھ ٻدھن، بھائی جی، کائے کوں کھڑا روندا؟ آہدے اشارہ کر کے آہدے، توں ونڄ جݙے ویندا پئیں۔ میݙے تے کیہاں سوال کریندے؟ میں تے پردے دار دی لتھی ہوئی چادر کھڑا۔ سپاہی حیران ہو کے آہدے، کتھاں لتھی ہے؟ سݨسو؟ عیال آہدے، لتھی جنگل اچ ہے، اوندے وارث کوں رووݨ گھر ہی کوئی نہیں۔ ہتھ ٻنھ کے آہدے، چادر کوں بعد اچ روویں، پہلے حسین دے پتر سجاد کوں ڄاݨدیں؟ عیال آہدے، جیویں میں ڄاݨدا ایویں کوئی نہیں ڄاݨدا۔ آکھس، مال چراوݨا چھوڑ، اللہ نگران نہیں۔ زندگی ہووی۔ دوڑ ونڄ مدینے، امام ٻاہر آسی، ہتھ ٻنھ کے سر جھکا کے آکھیں، متاں سمجھیں جو کوئی نوکری دا طمع ہے یا تنخواہ دا۔ نوکری دا کوئی لالچ نہیں۔ تیری منت کرینداں، بھڄ کے ونڄ۔ امام آوے تاں ہتھ ٻنھ کے سر جھکا کے آکھیں، مولا، 10,000 بندہ لٹݨ کیتے آ ڳئے تے تہاݙا نوکر اپیل کر ڳئے، ݙینہہ لتھے توں پہلے کݙاہیں ٹر سڳدے ہو تاں ٹرو، کݙاہیں پردے دار ٹورݨے وے تاں ٹرو۔ عیال آہدے، میں سوٹی سٹ گھتی ہے، میں دوڑیا۔ آہدے، دیگر ویلا سجاد دے در تے آیا، دکل باب کیتس۔ کائنات دے نمازیاں دی زینت سجاد۔ نوتک آلیاں، تلیاں ٹیک کے مصلے توں اٹھے۔ باقر دا بابا قسمت دا ویݨ کر کے ٹرے۔ در توں ٻاہر آئے۔ سݨدے ٻیٹھے ہو؟ رات لہہ پئی ہے، ٻیٹھے ہݨ مطمئن تھی کے ہو، آخر تک ٻاہسو روسو۔ تساں ہی ذاکراں دے امتحان گھندے ہو، میں تہاݙا گھناں کتنے تک مجلس وچ حاضر ٻیٹھے ہو۔ ایویں کمر تے سجاد دا ہتھ ہے، اکھاں وچوں رت وسدی آندی ہے۔ عیال دے کول آ کے متھا چم کے ہاں نال لا کے آہدے، کیوں ودا روندیں؟ جیڑھی ڳل سپاہی آکھ ڳئے، دہرا نہ۔ ہتھ ٻنھ کے آہدے، مولا، میں تاں تہاݙا نوکر ہاں۔ او آکھ ڳئے، کئی لٹݨ آلے آندے پئن، کݙاہیں ٹرݨے تاں ٹر۔ سجاد فرمیندن، میں تساں ݙوہاں دی جنت دا ضامن ہاں۔ جنت ہے میرے پیو حسین دی جاگیر۔ جنت اچ پہلے تساں ویسو، وت میں سجاد ویساں۔ ہݨ دروازہ چھوڑ۔ ذرا مجلس اچوں نگاہ ہٹا تے ݙینہہ لتھے ویلے ذرا گھر تے گھن۔ کئی بی بی ٻچے کوں ݙودھ پئی پلیندی ہووے، کئی ٻچہ سمیندی پئی ہووے، کئی بستر پئی بݨیندی ہوندی ہے، کئی مصلیٰ گھت کے اللہ دی نماز دی تیاری۔ لڳدا میکوں عباس دے علم دی قسم ہے، آل محمد دے لٹے ہوئے پردہ دار جݙاں دے شام اچوں ولے آن، کوئی کم نہ کرے، دو کم کرے، یا اوندی عبادت کریندے ہن، یا مٹی تے ٻہہ کے بھیݨ تے بھرا دی غربت کرے۔ اڄ جو آجڑی دی ڳل سݨ کے سجاد پچھاں ولے نا تے ݙٹھس بیبیاں کوں دیواراں دیاں ٹیکاں لڳ کے رو۔ دروازہ ٹپدا پیا، اپݨے آپ کوں آکھس، کوئی ایہو جہیں ہکل مار جو انہاں ساریاں کوں رووݨ بھل ونڄے۔ غیرت آلیاں، کھٻا ہتھ کنڈے اچ پائے، سڄا سر تے رکھ کے ہکل ماریس، میݙے شام غریباں دے لٹے ہوئے پردہ دار۔ سجاد دی ایݙی ݙکھی ہکل آئی، جیڑھی اکبر کوں روندی ٻیٹھی آئی، رووݨ بھل ڳئے، مٹی چھٹ ڳئی ہے۔ کول آئین، کہیں گسنیاں آلے زخم چمے، کہیں زخمی پیشانی چمی ہے، کہیں گردن تے بوسہ ݙے کے آکھے، مہاری او خیر تاں ہے۔ رت رو کے آہدے، میں بیمار ہاں، میں لڑݨ جوڳا نہیں، میݙا پتر چھوٹے، میݙے بدلے گھنݨ آلے کربلا سم ڳئے۔ ٹھڈا ساہ بھر کے آہدے، میں لڑ نہیں سڳدا، مسلمان میݙا گھر لٹݨ پئے آندن۔ امام آہدے، میں راضی ہاں، لوٹی چولی ہوئیاں چادراں سنبھال کے سر تے چا رکھو۔ ݙینہہ لہہ ڳئے، اندھارا ہو ڳئے، چھٹی پیا ݙینداں، جݙے کہیں دا منہ آوے۔ بیمار آہدے، ٹر ونڄاں، میں غریب ہاں، میں ہنج نہیں آندی تے جے ویلے رات دے سر جھکا کر۔ تھکݨ آلے لوگو، اشارہ کر کے آہدے، ٹر ونڄو، میں اللہ راضی ہاں۔ میکوں مجلس دی قسم ہے، ہر بی بی ٹری ہے، ہک بی بی سجاد دے کول آئی، آہدی ہے، ویرݨو، تھوڑا جیہاں جھکاؤ۔ امام جھکا ہوئے، گردن تے بوسہ ݙے کے آہدی ہے، چھٹی جو ݙتی ہے، او تاں کلیاں میݙیاں نکیاں دھیاں۔ بی بی آہدی ہے، میݙا چھوٹا پتر ہے، میکوں سمجھا، میں کݙے۔ رت رو کے اشارہ کر کے آہدے، توں ہی کݙاہیں ٹر ونڄ۔ جیڑھے بندے نیت بݨا کے ٻیٹھن جو حسین دی غربت تے رووݨا ہے، قرآن گھن آ میݙے سر تے رکھ، تیکوں دلیل ݙیواں، پڑھݨا نماز دا تے رووݨ حسین دا۔ جیڑھا بندہ حسین کوں نہیں روندا، او بندہ ہی کہیں کم دا نہیں۔ سجاد دے چھٹی ݙیوݨ دی ڈھل آئی، 17ویں قدم تے بی بی ڳئی ہے، کئی ڳل جو یاد آئی اس، پچھاں ولی ہے۔ منہ چم کے آہدی ہے، مہاری بھرا، میکوں ݙس سڳدیں، کوئی وسݨ دی امید ہی لڳدی ہے یا نت اڄڑدا رہسیں؟ سر تے بوسہ ݙے کے آہدے، جݙاں چاچے مختار دی شاہی سݨیں، وت وطن تے ول آویں۔ ہݨ سنی ایں تاں رہ پیا، شیعہ ایں تاں ہو پیا۔ میرا ہتھ چھڑاوݨ مقصد نہیں، تیرا ضمیر جڳاوݨا مقصد ہے۔ دین کوں اڄاڑے رسول دے یاراں دی اولاد، دین کوں بچائے علی دی اولاد۔ اے جو مختار دی شاہی دا سجاد آکھے، توں جو کلمہ پڑھدیں، قرآن ہی پڑھدا ہوسیں، ایمان ہی رکھدیں، رسول دا ناں چا کے تیݙا بدن پاک اے، تیݙا ضمیر جڳاوݨے، سر چا تے میݙو ݙیکھ، ہک ڳل دا جواب تاں ݙے۔ 63 اچ بیبیاں ٹرین، 67 اچ مختار دی شاہی اے، 4 سال بݨدن، ایمان نال ݙس علی دیاں دھیاں کتھاں گزارے؟ میکوں علم دی قسم ہے، کہیں ویلے اوں جنگل اچ ٹر ونڄے نا، کہیں ویلے اوں جنگل اچ ٹر، وال کھول کے آکھے نا، کݙاں آسی تیݙی شاہی تے اساں وطن ویسوں۔ حوصلے نال، حوصلے نال، حوصلے نال۔ تیری عبادت ودھاوݨی ہے، تیرا وقت ضائع نہیں کرݨا، اپݨے پیارے بھائی کوں سٹیج ݙیوݨے۔ چوتھے سال دے بعد او تخت تے آئے، جیندے تخت تے ٻہوݨ دیاں دعائیں رسول منگدا ٹرے۔ جیندے کیتے بتول دعائیں منگدی ٹری اے، کݙاں تخت تے آسیں، میریاں دھیاں دے زخماں تے مرہم لڳسی۔ مکدی پئی میری نوکری تے آخری ویݨ، پہلے پہلے پنج کمینے پکڑائے، جنہاں دا ناں چاوݨا ضروری سمجھینداں، جیندا ناں چاواں لعنت کریندا ہاویں۔ پہلا حرام زادہ شمر، ݙوجھا کتے دا پتر ہے زجر ابن قیس، تریجھا حرامی ہے حکم ابن طفیل، چوتھا کمینہ ہے حصین ابن نمیر۔ میکوں علم دی قسم ہے، پنجواں عام نہیں، ایندا ناں ہے ہیثم بن اسد کندی۔ جیڑھے جیں ویلے رات دے تھکے نیوے، سر چاؤ تے میݙو ݙیکھو، ویݨ سݨاواں، شمر او حرامی ہے جیں محمد دا پتر کٹھے۔ میکوں مجلس دی قسم ہے، زجر او حرام زادہ ہے جیں زینب دا برقع لٹے۔ جیڑھے بندے تھکے نیوے، حکم او حرام زادہ ہے جیں تیݙے سوہݨے پیر کوں اوکھا لہائے۔ حصین او کتے دا پتر ہے جیں علی اکبر کوں برچھی ماری۔ قرآن گھن آ میݙے سر تے رکھ، جتنے تک چار کمینے ہن تخت تے ٻیٹھا رہے۔ جݙاں پنجواں کمینہ آئے، تخت چھٹ ڳئے، دوڑ کے ایندے کول آئے، منہ تے تماچا مار کے آہدے، توں حرامی ہیں جیں حسین دی دھی دا ݙاج لٹے۔ مختار آہدے، حیا کریاں نہ جیندے پیکے رہے، او جیندے نہ ساہورے رہے، جیڑھی آہدی ہئی میݙا ݙاج لٹی۔ کبیر الذاکرین، انیس الذاکرین، جناب ذاکر نہید عباس جٹ، اے پڑھسن اور انہاں توں بعد جناب ملک جعفر طیار، او سٹیج تے موجود ہن، انشاءاللہ او پڑھسن۔ نعرۂ تکبیر۔